Good morning, my dear student. My subject today is about factors relating to the production of radiograph. First, we talk about inverse square law. This law stated that the intensity of radiation is inversely proportional with square of distance measured from the source of radiation. So the intensity will be increased when the distance will be increased. The intensity will be decreased when the distance is increased. بمعنى كل ما أبتعد عن الـ source of radiation الـ intensity اللي راح أستلمها راح تكون أقل. العلاقة بيناتهم عكسية. فالـ object من يكون بعد 1 meter من الـ source of radiation حتكون كمية الأشعة اللي ياخذها أكثر مما أقارنها ويا patient أو ويا object موجود على بعد 4 أمتار من الـ source of radiation. فالدوز بزيادة الـ distance راح تقل. Radiation quantity is the number of X-ray photon in the X-ray beam. This quantity will be affected by milliamperage, kilovoltage, distance, and filtration. When the milliamperage increase, the quantity increase. When the kilovoltage increase, the quantity increase. When the distance increase, the quantity will be decreased. Yes, filtration, when the filter is increased, the quantity will be decreased. طبعا ناقشنا هذه النقاط بالمحاضرة السابقة أونلاين من قدمتها لكم. الملي أمبيرج كل ما زادت معناها الإلكتريسيتي والسيركت ما تقدر تمشي، وبهالحالة دا يستمر خروج الإلكترونات من الكاثود للأنود واللي تتحول بالتالي إلى فوتونات فيزداد عدد الفوتون. من زاد عدد الفوتون معناها الكوانتيتي زادت. الكيلو فولتج بيك من ازدادت معناها ازداد البوتنشال ديفرنس والإنرجي للفوتونات، وبالتالي كلها راح تخترق الاوبجكت وتوصل للفيلم، فبالنتيجة زاد عدد الفوتونات اللي وصلت للفيلم وزادت معناها الكوانتيتي. الديستنس كل ما تزيد اوف كورس الكوانتيتي راح تقل لانه عدد الفوتونات اللي راح يوصل راح يكون اقل، والفلتر ايضا اللي هو اصلا بيسوي لي ابزوربشن الجزء كبير من الفوتونات اللي هي عندها لونج ويف لينث فوتون، فبالتالي الكوانتيتي تقل. Radiation quality is the penetration power of X-ray beam quantified by half value layer اللي هو فد aluminium filter. أخليه وأزيد thickness مالته gradually إلى أن نص العدد مال الفوتونات يصير بـ absorption، فهذا الرقم اللي راح أوصله هو يمثل الـ half value layer للحالة مالتي اللي دا أستعملها. عادة يستعملوا من aluminium تقريبا mostly الـ thickness مالته يكون 2 ملي. Factors affected or affecting the X-ray beam quality are the kilo voltage and filtration. Of course, كل ما زادت الكيلو فولتج نفس التفسير راح نعيده كل شوية. من زادت الكيلو فولتج زاد البوتنشال ديفرنس بين الكاثود والأنود، زادت البنتريشن باور أو زادت الإنرجي للفوتونات وبالتالي البنتريشن باور مالتها، فبالتالي زادت الكواليتي. الفلتريشن راح يسوي لي absorption long wave length photon اللي هي عندها low penetration power، وبالتالي الناتج حيكون هو الهارد بيم اللي كله short wavelength photon و high energy high penetration power، فالفلتر يزيد لي الكواليتي. Factors relating to the production of radiograph. We have three factors. The one related to radiation beam, other related to object, and other related to X-ray film. Factors relating to radiation beam. Number one, exposure time is the interval during which the X-ray beam produces. Milliamperage is related to amount of electricity passing through filament circuit. Kilo voltage is the potential difference between cathode and anode in X-ray tube. طبعا كل واحدة من عندهم افتهمنا شلون تتأثر لي على radiation beam والعدد مال الفوتونات اللي موجود. Tube film distance. Tube film distance مرات يسموها tube film distance، يسموها source object distance، يسموها source skin distance، هي كلها نفس النقطة.
التيوب فيلم ديستنس هي توتال، طبعا ده يحسبها، هي عبارة عن مسافتين، المسافة من التيوب أو من الكون إلى التوث، والمسافة ما بين التوث والفيلم، فهي مقسمة إلى مسافتين بالحقيقة. In total, the tube film distance تأثر لي على the intensity of radiation. مثل ما عرفنا بالinverse square law، كل ما تكون the distance أكثر، كل ما the intensity رح تقل. Number two, tube film distance affect exposure time. فof course كل ما زادت the distance، كل ما the exposure time مالتي اللي أحتاجه حيكون أكثر حتى أحصل film of best quality. Also, the distance affect the dose of radiation. من البديهي أنه كل ما تبتعد عن source of radiation، كل ما تكون dose of radiation أقل. شون تيصير عندي أقل؟ The X-ray beam يصير بي divergence بمجرد أنه يطلع من الكون، مثل ما تشوفون هنا. فالأوبجكت اللي يكون كلش قريب عليه راح ياخذ أكبر كمية من البيم، والدايفيرجنس مالته وايد دايفيرجنس، بحيث كل التشو اللي بيهايند التوث راح يصير بيها إكسبوجر، بينما كل ما يبتعد الأوبجكت عن السورس راح يكون الدايفيرجنس أقل وكمية الأشعة اللي دا ياخذها أقل. فوكال سبوت سايز اللي هو إذا تذكروها الريكتانجولار أريا بالأنود اللي هي source of radiation، أيضا تأثر لي على quality of radiograph. اللي أنا أريد focal spot as small as possible حتى تعطيني best quality. collimation اللي used to control size and shape of X-ray beam، إذا تذكرون الإفكت كان reduce the amount of tissue irradiated، minimize the production of secondary radiation fog، والفيلم fog هو unwanted film density. أغلب هذه المحاضرة هي مراجعة للمحاضرتين السابقة، فتسلط الضوء على النقاط المهمة وبشكل سريع. الفلتريشن have the effect on contrast and density. The effect of filtration on contrast and density will be differ. Filtration absorb long wavelength photon. The result is hard beam. Short wavelength photon. This hard beam have high penetration power. High penetration power mean the result is a scattered radiation. Scattered radiation causing film fog. Film fog يعني a gray shade multi هواية، فبالتالي حيكون the contrast low. While the effect of filtration on density is direct affecting the number of X-ray photon, which will be reduced by filter and the density will be reduced. لهذا تأثير الفلتر على الكونتراست وعلى الدنسيتي اثنيناتهم يقللهم، ولكن التفسير مالتهم يفرق. الاكويبمنت افشنسي هذا فتشي راجع للمانيفاكتشر اللي مسوي لي الجهاز، انا ما اقدر اتحكم بيه، بس طبعا حيأثر على الكواليتي والكوانتيتي مال اكس راي بيم اللي تختلف من جهاز لاخر. نجي للصنف الثاني اللي هي factors relating to object including thickness of object and density of object. كل ما يكون object thicker، كل ما radiation اللي أحتاجها حتى تخترق هذا object تكون أكثر. لهذا إذا تنتبهون إن شاء الله بعدين من ندخل العيادات راح تشوفون إنه control panel مال الجهاز أكو بيها صور تصير للأسنان للمولر للإنسايزر وهكذا، اللي مفروض تغيرون تزيدون الكيلو فولتج أو الملي أمبرج أو الإكسبوجر تايم تبعاً للأريا اللي تتسوتها إكزامينيشن، لأنه أكيد المولر هو ثيكر ذان الإنسايزر، فبالتالي يحتاج إكسبوجر أكثر. In order to increase the amount of X-ray photon، فأني أتحكم واحدة من هذولا حتى أزيد النمبر من الفوتونات اللي راح تخترق في هذا التوث. The density of object. The density refer to weight per unit volume of the object. The enamel is the hardest tissue. كل ما يكون التشو hard، كل ما تكون الدنسيتي مالته عالية، راح يصير الابزوربشن مال راديشن أكثر. Okay. الراديشن كلها راح يصير بها امتصاص بالأوبجكت، بالتالي عدد قليل أو معدومة الفوتونات اللي راح توصل للفيلم وتسوي لي بلاكنينج مالته أو تحرق الفيلم. لهذا تشوفون الانامل او البون ان جنرال كلها مكانها يكون راديو اوبيك، لانه ماكو فوتونات اخترقتها ووصلت للفيلم،
حتى تحرقه ويطلع مكانه راديو لوسنت. فإذا أقارن الإنمل ويا البلب أو أي أذر سوفت تشو، تلاحظون أكو ديفرنس، أكو منطقة حتكون الراديو أوبتيك، بينما البلب حيكون راديو لوسنت بسبب اختلاف الدنسيتي بيناتهم. الإنمل والدنتين دنسيتي مالتهم عالية، هيدروكسي أبيتايت كريستال بيهم هواية، فلهذا كل الفوتونات راح يصير بيها أبسوربشن بالإنمل وما توصل لي للفيلم، فلهذا يكون راديو أوبتيك. Factors relating to X-ray film. Number one, reduction of secondary radiation. What I mean by secondary radiation is the radiation resulting from interaction of primary radiation with matter. أو بما معنى اليوسفل إكس راي بيم اللي يصير بي إمرجنس من اللي يطلع لي من الكون، بمجرد أنه يصير بي إنتراكشن ويا الهواء أو يوصل للبيشنت أوبجكت للسكين للتشيك للتوث لأي شيء، راح يصير بي إنتراكشن راح يعطيني السكندري راديشن اللي من ضمنها السكاترد راديشن اللي بنحكي عليها. هذه السكندري راديشن هي كونترا إنديكيتد، I should minimize it by one of the following method. Number one, using a small beam. Number two, proper collimation. Number three, in intraoral film, we place lead foil. If you remember, it's placed in the film packet behind the film. In extraoral film, we use grid. Grid تقريبا نفس lead foil، نفس الشغل مالته، ولكن تفرق بالتركيب وتستخدم بالextraoral film فقط. هذا هو تركيب الجريد اللي هي عبارة عن ستريبس من الليد، وبيناتها يكون هذه البلاستيك ماتيريال أو الراديولوسنت ماتيريال. الهدف من عدها راح تخلصني من السكاترد راديشن، لأنه البيم راح يجي بهذا الاتجاه، فبس اللي يكون perpendicular على هذه السبيسز راح يدخل، بينما اللي يكون بميلان راح يصطدم بالستريبس مال الليد ويصير بي absorption هذه الليد ستريبس، فبالتالي تبقى بس الاكس راي فوتون اللي دايركتد بربنديكولر من التيوب الى الاوبجكت او الى الفيلم راح توصل، بينما اللي كلها صاير بيها تشينجينج بالدايركشن او السكاترينج كلها راح يصير بيها ابزوربشن، فبالتالي الجريد تخلصنا من السكندري راديشن. وهذا هو شكلها بالاكسترا اورال فولد. Number two, film storage. X-ray film must be stored in light tight container. Why? Because light photon cause activation of silver bromide crystal. The film should be stored in lead lined boxes. Why? Because the lead is the best material used for absorption of any scattered radiation, stray radiation, leakage radiation, any type of radiation will be absorbed by lead. فلهذا أحافظ على الفيلم. X-ray film should be stored in a place away from excessive temperature or humidity. وطبعا استخدمه قبل ما يصير expire، لازم احطه بمكان بعيد عن الرطوبة والحرارة العالية، لانه ممكن انه تأثر لي على السيل مال باكيت مالتي او الباكيج مال فيلم، وبالتالي تسوي لي تخرب لي الافلام. Intensifying screen. اذا تذكروها من اخذنا السكرين فيلم والنان سكرين فيلم، it's a device that used to convert energy of X-ray beam أو X-ray photon into visible light. هذه light حيصير بها interaction ويا X-ray film وتعطيني الإيمج. أستخدمها بالإكستراورال film. الفائدة مالتها حتى أقلل ال patient radiation dose. الفيلم processing، ال processing cycle اللي حكيناها بالمحاضرة السابقة، وطبعاً أكو manual هذا اللي أنا أخليه developer وأطلع بwater وبعدين fixer water وبعدين أسوي له dryness، أو إنه أكو الأوتوماتيك اللي أدخله بمشين هو يسوي لي هذه السايكل بدون ما أنا أسويها، طبعاً هتكون أسرع والإرار بيها أقل. هذا اللي سويته أنا كله حتى أحصل على best image quality. What's the mean of image quality? Image quality describes the subjective judgment by clinician of the overall appearance of the radiograph. يعني أشوف الفيلم أقول هذا best quality، أو أشوف هذا الفيلم أقول هذا الفيلم bad، أو مو الكواليتي مالته مناسبة حتى أسوي diagnosis. شنو اللي يحدد لي هاي الimage quality هي best quality or not؟ It's depend on density, contrast, latitude, sharpness, resolution and other factors such as magnification, distortion and others.
فإذا من أضاوع الفيلم مو اعتباطا أقول هذا الفيلم أوكي زين وهذا الفيلم لا مو زين، وإنما أضاوع فاكتورز معينة هي اللي تحدد لي الكواليتي مال إيمج. فإن جنرال لازم أكو عندي فد certain image qualities حتى أقول هذا best quality. الإيمج should be sharp. الإيمج should be the same shape of object and the same size of the object. فلا صاير بيها magnification ولا صاير بيها distortion بالشيء. What I mean by sharpness؟ يعني شو وقت أقول هذا الأوبجكت اللي موجود بالراديوغراف أوكي sharp؟ It's the ability of the radiograph to define an edge precisely. حتى أفرق بين الدنتين enamel junction أو أشوف thin trabecular plate للبون حتى أشوف الأوتلاين مالتها أو الإج مالتها، هذا راح أقول sharp object أو هذه الشاربنس مال فيلم أوكي مناسب حتى أسوي diagnosis. بينما resolution هو the ability of radiograph to record separate structure that are close together. إذن sharpness حتى أشوف الإجز، بينما resolution حتى أشوف structures بشكل مختلف وأشوف التكستشر مالتها أيضا. Distortion is the change in shape of image as compared to the object. While the magnification is the change in size of object of the image when compared to object. طبعا أبو two length عندي أبو 8 إنج وأبو 16 إنج. الأبو 16 إنج هو البروفيرد لأنه راح أزيد الديستنس وبالتالي الديستورشن راح يكون أقل. كل ما يكون التيوب قريب على الأوبجكت كل ما راح يكون الماغنيفيكيشن مالتي أكبر، وكل ما طبعا بالعكس كل ما يبتعد أكثر راح يصير عندي السايز هواي أقل من الطبيعي. فلهذا شافوا أنه 16 إنج وينطيني بيست كواليتي أو best size للobject اللي هو same as of image same as the object. فمن عندي 8 و 16 أنا أسوي أو الأفضل إنه أستعمل أبو 16 إنج المسافة ما بين التيوب وما بين الobject. Type of shadow، كل object من أسلط عليه فد ضوء راح ينطيني shadow. الإكس-راي فوتون بنفس الطريقة أيضاً راح تنطيني شادو، بس لأنه هي إنفيزيبل أنا ما أشوفها، بس كفيلم تأثيرها راح يبين ورا ما أسوي له بروسيسنج. What I mean by penumbra؟ It's the amount of unsharpness of image. So the penumbra is the area of partial shadow. While the umbra is the area of total shadow. فالpenumbra والأمbra هي عبارة عن الunsharpness اللي دي يصير عندي بالفيلم. التوتال شادو هذا التوتال شادو الكامل لهذه الأبوض حيكون الأمبرا، بينما هذا الأنشارتنس اللي دي يسوي لي ضبابية للصورة مالتها هذا الأنشارتنس أسميه البين أمبرا. بين أمبرا شنو الفاكتورز اللي لازم أسويها حتى أتجنب أنه يصير عندي هذه البين أمبرا اللي تسوي لي باد كواليتي للإيمج؟ Penumbra depend on or created by size of focal spot. يعني شلون أريد size of focal spot should be as small as possible، لأنه كل ما حيكون عندي large focal spot كل ما حيزداد penumbra يعني حيزداد unsharpness. Okay، فأنتوا حفظوا focal spot should be as small as possible. هذا number one. Number two، focal spot size أو penumbra affected by tube object distance will object film distance. Tube object distance should be as great as possible while the object film distance should be as small as possible. بما معنى انه اني استخدم التيوب ابو 16 انج حتى احصل على wide او large tube object distance، بينما الobject film distance اني اريدها as minimum as possible، لهذا اخلي الفيلم in intimate contact with object. هذه الثلاث شرائط اذا تحققت راح احصل على best quality و sharp image. أي واحدة من هذولا صارت عكس المطلوب راح يصير عندي penumbra ويصير عندي unsharp image. بس نجي نشوفها على الصور. هذه هي ال rectangular area على anode اللي هي focal spot size. فإذا أقارن ما بين هذه large وما بين هذه small، لما يصير عندي projection geometry وأبدأ أشوف ال projection مال X-ray beam شلون دي يصير، راح ينطيني shadow عالي هنا أو وايد شادو اللي هو البينامبرا، فبالتالي هذا undesirable.
while إذا استخدمت small focal spot راح يصير عندي very small unsharpness أو small الشادو مالت هالبنمبرا، فبالتالي حتكون ال small focal spot is the correct choice. tube object distance اللي هي distance ما بين الانود أو ما بين التيوب وما بين التوث، كل ما راح تكون أكثر كل ما راح أحصل على unsharpness أو penumbra أقل، هذه البنمبرا مالتها أكبر، فلهذا أنا أريد the tube object distance as great as possible. This is the correct choice. The object film distance should be as small as possible لأنه راح تنطيني unsharpness قليل، بينما كل ما يقترب التيوب عن من التوث والتوث يبتعد عن الفيلم راح ينطيني وايد بنمبرا اللي هي الانشارفنس مالتي راح يزيد. فكملخص لهذه المقدمة شنو هي basic principles of projection geometry for radiography. Number one, source of radiation اللي هي focal spot should be as small as possible. Tube object distance should be as great as possible. Object film distance should be as small as possible. And of course, the film should be parallel with the easily identifiable plane of the object. And the central ray of beam should be perpendicular to the film. The first three principles deal with image sharpness, while the last two principles required during exposure as technique. طبعا هذه الخمس نقاط اللي هي هذه الـ principles ضروري انه تحفظوها بالتسلسل، لأنه الثلاثة الأولى هي خاصة بالشاردنس، بينما الاثنين هي أثناء الإكسبوجر تكنيك، فشود بي تحفظوها in order. The reference for this lecture is Oral Radiology Principles and Interpretation by White and Fora 8th edition. Thanks for your listening.